مون وارو نوڪر خادم ڪري ويو. خادم او خادم. صاحب آيو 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 حڪم حڪم. پٽ خادم توکي خبر آهي ته اسان جي ملڪ جي وڏي سياسي پارٽي جي هڪڙي چڱي مڙس مون کي گهرايو آهي ٿي سگهي ٿو مون کي ايم پي اي جي ٽڪيٽ ڏين. ايم پي اي جي؟ الله عوام جي ڦٽي ويو. ڇا؟ مان چيو ها ڀلو ڀلو اهو ڀلو ٿو ٿئي نه. چريا سياست هن دور ۾ اهڙي قسم جو دڪان آ جيئن اسٽارٽ ڪر نه بس سال سوا کان پوء وري ماڻهو ڪروڙپتي اربپتي کربپتي. اسان ماڻهو ڏٺا آهن بابا. او چريا لانچن ۾ ڏوڪڙو ماڻينداسين لانچن ۾. لانچن ۾ ها. لانتن ۾ نه اڙي لانچن ۾ ڏوڪڙو ماڻينداسين. اڇا لانچن ۾. ۽ ٻڌ جيڪي مون واري زال تنهنجي جيڪا بيگم صاحب آهي انهي جي جيڪي ٻه ٽي نوڪرياڻيون آهن نه انهن کي انهن جي ٿيلهن ۾ پئسا وجهي ۽ ٻاهرين ملڪ ماڻينداسين چريا. ها اڄڪلهه ڪم ئي اهو ٿو هلي نه ها ڪيڏي مهل سمبوسن واري جي کاتي ۾ ڪروڙ اچي ٿا وڃن ته ڪيڏي مهل پڪوڙن واري جي کاتي ۾ توبه ها ها ٺيڪ آهي هاڻي مان مڪمل طور تي تياري ڪري ڇڏي آهي ٻڌي پر هاڻي سوچيان ٿو ته وڃان ڇا تي. ڇا تي پنهنجي گاڏي بيٺي اٿو هيڏي ساري پيجارو هي هيڏا ٽائر اٿس غريب گروپ ته ائين چيڀاٽجي ٿو وڃي انهي تي وڃ نه. چماٽ هڻائين پيجارو. ڇو؟ اڙي مهانگي گاڏي آ ڪو گڏهه ٿوري ته رڳو گاهه کائيندو. نه پوء صاحب وتي ڇا جي لاء نمائش لاء ڇا؟ او بابا ان ۾ پيٽرول ٿو پوي. پوندو. ٽائر ٿا گسن. هلندي ته گسندا نه. ۽ ان کان پوء ماڻهو چوندا دروازا ڊز ڊز بند ٿا ڪن ها دروازن کي تڪليف ٿي ٿئي. ها واقعي اها غلط اها گاڏي هلائڻ نه گهرجي. صاحب ان گاڏي لي وري وڏو ٽريالو وٺ ان تي گاڏي پئي هجي بس ائين ٽريالي تي گهمندو وت. ها مان ها ها ڇڏ هل نه هلا پوء هاڻي ڇا تي ويندين باقي. مان سوچان پيو ٿو ڇا تي وڃان ها بس آهي منهنجي گهر ۾ سواري تون منهنجي پٺيان اچ مون کي ان تي کڻي هل هليا. هل هل هل. هاڻي ٽرالي به توکان نٿي هلي پوء ڇا تي وڃان؟ هلي ته هلي ته سهي پر پنچر آ اهو ٽائر رڙهيس ئي ڪونه ٿو گهلجي ٿو. پوء پوء ٽائر کي ٺاهرائين ڇو ٿو؟ پئسا ڏي نه پئسا ڏين ٿو ڇا؟ پئسا ڪونه ڏنا اٿم ڇا؟ ڪٿي ڏنا اٿئي؟ جيڪا شيء خراب ٿي ٿئي چئي ٿو وڃي سرڪاري خرچ تي ٺهرايا، ڪڏهن مان ڏنا اٿئي کيسي مان ڪو رپيو؟ ٻڌ نه هڪڙو ڪم ڪر، ڀلا جي هونء مان توکي ڏوڪڙ نٿو ڏيان، وات سان جيڪو سو ٽائر کي ڇلي اندرون ٽيوب ڪڍي پوء ان کي کونئر هڻي مٿو کڻي ڇڏيس بس. ۽ کونئر جا به پئسا ڪونه ڏيندين مونکي اها به خبر آهي. سيٺ ڪندي ڇا اها دولت ڪندي ڇا ڪاڏي ڪندي مونکي اهو مان ڪاڏي به ڪيان ان ۾ تنهنجو ڪو حصو پتي کونئر تون وڻ وڻ مان کوٽيندو ڪر وڻ مان. ها مان نوري اهڙو آهيان نه ته وڻ مان هاڻي وڃ جان ڇڏ ٽائيم ٿي ويو اٿئي الائي گهڻو ٽائيم آهي مونکي ته اها به خبر ڪونه ٿي پوي. پوء ويندس ڇا تي؟ ڇا تي ويندس؟ اڙي ها رڪشي تي وڃ. ها يار رڪشي تي رڪشي سان ڳالهائين ئي نٿو. ڳالهائين نٿو؟ ها مطلب ڪرايو جو نه ڳالهائي. ها ڪرايو نه ڳالهائيندومانس. صحيح آ ڪرايو جو نه ڳالهائيس اتي لهي جن ۾ چوين مونکي ڏيڍ سو ڏي ڇا جا ڏيڍ سو مون ڪو توسان ڳالهايو ڇا هي وٺ 50 روپيا. 50 ڇو ايترا پئسا چنبا تائين نه مان هو 20 روپيا ڏيندومانس. خدا خدا ڪر سيٺ ايڏو پنڌ آ ڏيڍ سو وارو ڪرايو 20 روپيا. کاڌم ڪهڙا او کاڌم ڪهڙا ڪهڙا هي سامهون ڏس ڇا آهي؟ سامهون ڀت آ. ڀت جي وچ ۾ ڇا آهي؟ بورڊ آ. بورڊ ۾ ڇا لڳل آ؟ بلب ٿو لڳي. اهو ٻري ٿو؟ ٻري ٿو واقعي ٻري ٿو. ڏينهن جو بجلي پهرين بجلي ٺاهي آ ها جيڪي ميٽر تي ريڊنگ اچي ٿي يونٽ ڪرن ٿا اهي بل ڪير ڀريندو آ؟ مان سويل ستو پيو هوس سيٺ اوڏي مهل لائيٽ ڪونه هئي ٿي سگهي منهنجي اک لڳي آ پوء لائيٽ آئي آ ان ڪري بلب ۽ انهي انهي بلب جي ڪري سرمد سنڌي مرحوم ڪلام چيو رات جو ٻر چريا ڏينهن جو ٿو ٻرين. پوء رات جو ٻري نه ڏينهن جو ڇو ٿو ٻري؟ وسائيس ڀلا نه مان ماري وسائيس ڀلا پندرهن اٿئي وسايانس. سيٺ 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 ڇا ٿيو گهڻو ڪرنٽ کاڌوئي هل ڀلا اسپتال وٺي هلائين. اڙي اسپتال جو کيل آ منهنجي ڪرنٽ جو کيل آ تون ٻاهر رڳو ميٽر چيڪ ڪريان ته گهڻا يونٽ هليو آ.